كنتي عوت كناي كنت لموديو عوتناتنا بايتاي مسكر دك من دينا ساعة تقعتر سمسلم سلف أباي أبسنق عوت كدنيا كمل من بندراي كنت لموديو عوتناتنا بايتاي مسكر وين يحور من دينا ولا تنكو تفاسل زبقو يلني زبقو يلني عودنا حفاش متكلم ولا تنكو تفاسل زبقو يلني سلام تخطاتلتنا هذا الشانل كما تكونوا سناي كتكونوا ناي وترو تمنيتيو امبار لو موين كم توترو ابزوبانا كمود ما حيالات هجرات امريكا روسيا تشاينا ابزوبا قرن افريكا ربحتاتن موحس شركنتاتن مدلال زغوايو زلوا كما يمسلنا بيغصو كخيدخل انتاي صلوا لو كنرينا كم وصيناتو راشا بيرتراتياتو زلا اجين بخال انجل بخال معازنون كنفتشا كنفتنينا لومي بعيني قطبانا وركي بكال مدايات دما صبغنا هري كنفتنا ني اثيوبيا نمدحان هذا بليون دولار نمكاب زمته تجمير له بمعرباوያን هجرات كنرينا زون ابقى بعرز جبر زلو تصابوتات انتي مسل كنرينا صومال مس اثيوبيا ابزلا على طرزناي كرايسيس ወይ ካቅልውላው በጽሕም አለው ነዙውን كنرينا ስለዚ بكل መንገድ ብዙሕ ትሕዝቶ ዘለዎ ያኽትኩም ዛ ቪድዮ እዚኣ ናይ ቁጠባ ትሕዝቶ ክልዋዩ ናይ ዞባና ትሕዝቶ ክልዋዩ ስለዚ ብዙሕ ክሳብ መወዳእታ ምሳይ ክትፀንዑ ይምሕፀነኩም ክጅምር ከለኹ ሓዳሽ ቻነል ጂ ድራር ቁፅር 2 ትብል ሓዳሽ ቻነል ከፊት ኣለኹ لينك تحت قدفلكم ايه نجزيو بزح تحس خور دلا يكون كن نزخون يكون ريد خن كوني ليز قبر زلو كيتكم سبسكرايب قبروا تدخلوا لايك قبروا سبورت قبروا مجمريا بتنا يزوبا درجه حبريتا خنجمرينا بزيا خنجمرينا so let's continue سناي مكتتال قبرنا كسام مودا تمساي تصنعوا نابلكو نجمر removing the Houthis from its terror list. Tim Lender King, who is America's special envoy to Yemen, recently said that his country, the US, quote-unquote, would certainly study removing the Houthis from the list of designated terror organizations. Last we checked, the Houthis had... So, America, ናይ ፖሊሲ ምቅያር ኣብ ሓፂር ግዜ ክልተ ሰለስተ ቃና መዝሙር ክዝምር ጀሚራላ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ብፍላይ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ብቐጥታ ክንዛረብ ተኮይና ድማ ሑቲ ንቀይሕ ባሕሪ ድሕርቲ ናይ ورح عسرتي ناي على شوعات إسرائيل مسقازة زقبروا كنتات بو دحيرو بزمته نتقي بحري زغوني يكون بس إذا حلفنا بإسرائيل تخيل مركب ويمس إسرائيل ركب نزل له هجر مراقبة بس أفتك بحرنا يحلفني بمبال نخندي مراقب نحن تحيزهم نخالو تكاتلهم بزوج أجام فتيرهم أمريكا دما تبتبيلا بزي زغوني يشخون شمكل الناس قمت وسيدانيرا كم زي واتس أفليتا مزمور كأننا خد كير جميرا الله أبز حلفة كد مخلت ورحي ريبورت ونانتي لكم نيرة أمريكا نزي حوت زبهال أبتزلع على ناي قبر شبرا أورجانيزيشن كتوتو مخانا أتنكي غانيرا نعوخد قبر دما حوت دما بخوما فراريهم نخوغت فوس رحيم حسيبا مو حوت جن مليسهم أخري رومو زخونة مركب كم زي تحلف كيرم بو هجدما أمريكا بحيلا يواز عنانيو كبلو جميرا إنما جمر إجزاء تاريخ بحيلا يواز عنانيو بحركة بأفغانستان تسعير موتهم أبي يوكرين يسلطهم يلن حوت دما تزنا سترنافه هاجر ونزي كون حدا ودب أين خلقانينا بدبلوماسي بشمجلنا كبر جميرا مالو إذا دما حدا عبتر ييو بفلاي أتأمامتهم أبي يرتراك كما يكون كم سخل بزمن ترجع كنريا كم فتنينا. Let's continue. Not stopped attacking ships in the Bab el-Mandeb and the Red Sea. So just what happened there? What explains this American envoy's comment? Is it a peace offering or is it an admission of defeat? Let's just go back to the 17th of January 2024. The US State Department put out a press statement that day. Let me just read out what it said. انتي تبلزنيها انتي زرينا زلو زكونتات زي نا أمريكا كأننا ناي بوليتيكا مغيار دي ويس سعراتي زرئي مخنياتو ثلاث عشرة شو حتى ورها عشرة زوج ومجلسك نقرأنا هالجنري. The Department of State today is announcing the designation of Ansar Allah, commonly referred to as the Houthis, as a specially designated global terrorist group. This designation seeks to promote accountability for the group's terrorist activities. If the Houthis cease their attacks in the Red Sea and the Gulf of Aden, the United States will re-evaluate this designation. Have the Houthis ceased their activities in the Red Sea? We haven't heard anything to that effect. In fact, the Houthis minced no words when they said... So, America
نتي أوتشاتو زنبرت وي كتجبرو إلى كم فرارهيك أنا أب ويب سايتا زرقي حتى زنبرت نتي أنصر الله وي كحوتي أبتني عالم لخاوي كبر شبرا وحيل اللي استاكتو تومو بو منصر زلوهم حبتي زلوهم بانكتاتنا أمريكا هون كالو زلو كله فريز تطو نخبل لخجبر ينيرو انتقوني زخوني يخون جنزبا بانكتاتنا أمريكا زلوهم يبلو من سترا دي كوني كابكلتشن عصرت حمشتن جميرهم أنصار كلن أب قربات زلوا بنا أمريكا أسوارن بنا أمريكا سليان بنا أمريكا لوجستيكا ودقفن كم من أوروبا فرنسا خل كلن تحويسن سعودية إمارات أبو زلوا حيلتات كلن جي سي سي زبها الهجرات ناي تخلج زلوا بمولن تأكيبا سراويت بجنزب جزيئن ناي أمريكا أسوار تدكيمن دبديبنهم يوم كسعروا ما يكالون يدوم هيبهم نفشم قلنا قصهم سعودية دما دقيمهم مزيون كواقو خمزة دليل بستفر عليه من قد قليل ساميهم مس إيران زلهم زمدنا دما أم محياش ترى دي كونه مس حوتي مس أنصار الله مس يمن زلهم زمدنا نخفت حوا أبسط تبقى خلوا إذن إسرائيل قاتمو أمريكا دما مس بريطانيا خوينهم نفرت مسائلات بحيل دبديبهم كعري وين فتينهم أي سلطة من نغسل انتهى قاتم عجي الزد ما قبل عليه ارتراز لهم تمامتان انتهى كون كم صغل كنرينا صانينا that they will continue to fight alongside the Hamas as long as the war continues. And the war in Gaza is still raging. So why is America talking about rethinking the Houthis' terror designation? Did the American Red Sea strategy fail? Just tell me one thing, how do countries approach conflicts? First, through diplomacy, they try to resolve conflicts, through talks. They negotiate, engage in give and take perhaps, and then only if diplomacy fails, they send troops after exhausting all options. انتهي تبلا لاسكي انا بحكي زقرم هجرات اب نورمال جزي هجرات بخمي من قديان زخدا مس قربابتن مس كبابيين مس خوني يكون هجر سممع ويكا زي مسممع كفتر كله مجمريا امريكا دما كم حنتينا عالمنا حيال هجر صبغ غيرا كتفلط زغبا دبلوماسي زبحالالو تشاينا دغاغيمم راشيا دغاغيمم بليز نابوغ ناب دبداب ايتو تواب حوتي نزي نغرزي مجمريا كل دبلوماسي منغتات كفتنالو بمبال غيرمم أمريكا جن أبز حلف عمتات كاب حلف زبالة درجة ناي تعبيت زبقسيو نحنا مزخونة يكون حيلي نمخرلون نما يطلون نلمنلون كنتات يلن بمبال نزخونة سقب بقلبتهم باصوارهم بدبداب فتحوا يمزفتون نيرهم زدما أبناء إيراق زقبروا أفغانستان زقبروا كل تاريخايو ليبيا زقبروا نزخونة سقب لك أنت يزبلا لبنا إنجليش هزار 4 مارتيلو حيز زور سب كل مارتيلو تسكيم زخيس سب كل صقم مسمار كويني دسمعمو بتا مارتيلو غيرو ابوتو كتحزت راي زفتن نا امريكا اكايدا دما بز حلف عمتات كابز فليخا زراي كونن نزخونه صقم بغلبتهم بحيلهم باصوارهم باجدهم بخال منقد غيرهم كعصو دامبر مساغرات تميايطم شغرون فتحي كلني هي وابنتناتهم هي وابنت نايزي ابرحق مخادا يدلناني ايرترالا إيرتراز بدلتهم يبلان زسجرتلهم دوب يبلان زتحسطهم نجار يبلان ويزجبر قبل اليوم زأوجدته يبلان انتهيدا تعبيت سلزلهم ربحاناتنا كم دليتنا انت زي كوينو نتهاجر كنتفعل لنا زبل تعبيت زملقو أكايدا يو قبل عليه إيرتراز خط الوزن برمبر إيرترا نزخونة يكون هاجر كم زتحسط ويز كم زبدلت ويحمع كم زجبرت زرقاق زخونة يكون evidence يبلو من ولا نتيو إن وين عبجبهم سلزخونة كم دليتهم كزروا خمس غلو بزح مرقاقز حق أقرب لكم يابزي أبقى الفيديو تاتي كتريوا تغلو نقاتل جن إزي نابي قصو كخي دخل كان ريناج. The reverse. In October, Hamas attacked Israel. The Israeli Prime Minister Benjamin Netanyahu declared a war. The Israeli Defense Forces went into Gaza. From Yemen, the Houthis started a parallel war at sea. They began launching missiles, targeting ships. The Houthis left the world rubbing their eyes when they used a chopper to hijack a commercial vessel and filmed the entire operation. This happened in November 2023. America responded to the Houthi escalation by calling on its allies to form a naval alliance. Operation Prosperity Guardian was born. A force was put together with the goal to ensure safe transit through the Red Sea region. What happened then? This alliance could neither deter Houthi attacks nor limit their impact. The Houthis continued attacking ships, even attacking... Exactly. ስለዚህ أمريكا بحيلا كتقبرو ادخل دبلا كله نسات رادي كونس مس مشاركتا عبد انجليز ديو فرنسا ديو طليان ديو بروسبيريتي جارديان زبال حدا محزنات فتيرة كل نجار فتينا زخوني يقول لوتي مبش كمان بنصارو خريرو تخونتات بنصارو تنساتهم فتحوا لهم تفتنوا بنصاري يخيني توتي كيا بحري نا اوروبا نا امريكان بابسقاتن شقراران زحالفالو انت حليفنين كبابسوسا 700 نايتي نقدقن نعو قديفو بخال منقد خيد زوسنا كنتاتنا فتيرنا زلنا እዚ ጥራይ ዘይኮነ ግን ንቀይሕ ባሕሪ ሓሊፎም ባሊስቲክ ሚሳይል ፈቲኖም ነይሮም ሕቲ ማለት እዩ ወይ ኣንሳር ኣላ
ኣብ ቀረባ ግዜ ድማ ናብ ህንዳዊ ውቅያኖስን መጥቃዕቲ ክገብሩ ከም ዝኾኑ ኣጠንቂቖም ስለዚ ንሳቶም እናሓየሉ ይኸዱ ኣለዉ ኣብዚ ዝሓለፈ እዋን እውን ኣምፂልኩም ነይረ ምስ ቻይናን ራሽያን ድማ ፍሉይ ስምምዕ ገይሮም ንስኻትኩም ብዘይገለ ፀገም በዚ ክትሓልፉ ትኽእሉ ኢኹም ስለዚ ነቲ ቦታቲ ንሕና ኢና ቦስስ ናቱ ዝደለናዮ ንገብር ዝዓይነቱ ኣሜሪካ ድማ ስዕረታት ኣሚና مزياتهم شمقلوني ني حنساب ني إيران شمقلوني لاني تشاينا تلمن حنساب نخالوت جيرا شمقلوني تبل بحبوك ترخبهم تفتن انت خوني نا أمريكا بقاعد كم تسعرت كم ترقيب قبرواي دليلو بحبو بدحر مقارجة أبدأ قمت يخا خمدليت كانت تزارب كاق بدحر مقارجة نالا من كاتو قبرو دي كونسي بقاعدي كتمركخ كم زلواي يمز قبروا زلو أمريكا أنا نعلمنا حياة تبدنا بردقل بحوت زعاكل كتمبركا إسرائيل نايمولو عالم زبلت أصوار زلوات بعض نبرد بحماس نحماس كسعر له بزي تقل درجة بسيحة بتدقاقا مكاب أمريكان يوروبان حاجز وهابالو سلازي زين هاقر ازياتن ازين حيالاتنا يندبلا نيرن أبكون النت كما تخلوغن نناقشتو ودباتون كسعرا ويدما نعتاتون أدب كتحزا كم زي كلا عقمتاتن دروت مخانو ينا نرزل لنا American Navy. So what did America do next? Along with the UK, it struck Houthi targets in Yemen. Multiple strikes were carried out. The US and the UK claimed that they destroyed rockets, launchers, radar, and vast weapon depot. It may to an extent have dented Houthi capabilities, but it definitely did not deter the fighters. بحفش أنتين رلنا نا أمريكا بحتر زبالة بزي حلفين لحنرية مودتا اسك مدب نمتانا تانتاي لخدم دماء. Its firepower to rein in the Houthis from issuing threats to launching airstrikes. Washington tried it all, but nothing has yielded results. Yeah. So it is going back to the drawing board, it seems. Washington could be trying a different approach altogether. You know, diplomacy. America's special envoy to Yemen said, and I'm quoting here, my hope is that we can find diplomatic off-ramps. But does America really have the luxury of options? Is the US... So exactly. So أمود داتا نتمجمريا كونز جبو نابو خملة سالنا ناب جراوند زيرو خملة سالنا بمبعل أمريكا بحيلة فتح خمسة يدخلنا كأي بحر قداي تأمينا دبلوماسيا ومفتي حجز جبروا ليلا ناب تشاينا نتوم قسم عوض خول حيلتها تأكل من جميرة زلا ساتم دمات سبوق يرى فليت أمالو جينا إكسبوزت كتكون له أمريكا بمبالغ قتلوا له قطر حاضرين لنا نغتسل أمريكا أبتال قداي دمان رايا زي ناب قداي إثيوبيا خملتنا انتي جبر لنا إثيوبيا نمدحان بكل من قد ببوليتيكاوي بخال من قد كرينا مجمريا جن بقط أباس كنره. Global leaders to gather in Geneva, aiming to raise $1 billion to alleviate Ethiopia's humanitarian crisis. Senior officials from various countries and international organizations will convene in Geneva on 16 April 2024 for a high-level pledging event aimed at addressing the... So, ab United Nations, ab Geneva, ab Ethiopia أقات يمزلو حلوف عصبون دركن ويكات ميتد نمدحان كلن هاجرات معربين بعد إنجليز أورجانيز زخانيو هذا $1 بليون كواصو نردئتنا إثيوبيا نمدحان مالتيو كلن هاجرات سلزجتنا مريم يكبهال ردئتنا إثيوبيا نمدحان the same هاجر إثيوبيا دما نحنا نعلمنا أفريقيا أبنت كوننا نحنا عنترنا أفريقيا هنا نقولوا كفكروا زعلو نيرترا أنت أريرترا نيرترا خمس جيرنا هنا يلوم كفكروا زعلو أما جابايا علم عمد قل ملمن أرستقينهم زلويهم نقصل نسمعيه سلامتاي كم زكون كيلو humanitarian crisis in Ethiopia. The primary objective of the event is to raise $1 billion to support the United Nations prioritized humanitarian plan for the East African nation. In anticipation of the pledging conference, the United Kingdom convened a meeting on 25 March, attended by representatives from the United States, European Union, Canada, Denmark, France, Germany, Italy, Ireland, the Netherlands, Finland, Sweden, Luxembourg, the Ethiopian government, the UN Office for the Coordination of Humanitarian Affairs. Again, كلن معربين هجرات تقريبا عقبنا نوات هيوت سبات نمدحان بمبال نيتوبيا نمدحان كوغايو نرلنا أبدي سابك ترخ الله حق نزبلج جزاوت تكسرحو فيترو تازلو جزاوت تكسرحي غاتري بحالا زراربا تبوليسي أبي إثيوبيا زغتل وزلو انتايو ندخاتات نحباكا دخلنا يتفع اللخو مبال ندخاتات ناتفاخان نحباكا دخلنا يتفع اللخو حفتنا مسألة تبل عمد جن أبت ما جابايانا علم بوقعي مسيحة تلمن مالتشو كمي حدا ورحك التورحي تزعبي بيت منقسي للعسرته $1 بليون يزبار شبيهان كم زتمنوا للعسرته $1 بليون زوصو بيت منقسي يمرق نيرو 10 مليون هزب دما بتميت رديت أفركبو معنا تحنوهم تبهيلو على ملو مقابايا جيرا بزعبا إثيوبيا تلمن الله سلازي أبي إثيوبيا زولو مرحنت بفصم بزعبا هزبو كم زي قدس أنا يكون كون زبلو زولو
ኣደባባይ ናይ ዓለም ዝወፀ ምስጢር እዩ ሓድሽ ካይኮነን እዚ እቲ ቀደም ንኣሜሪካ ሓጊዘ ንኤውሮጳ ሓጊዘ ንጀርመን ሓጊዘ ዝብል ንጉስ ናቶም ሃይለ ስላሴ እውን እንትኾነ ህዝቡ እናጠፈ ከሎ ብጥሜትን ብደርቅን ደርቂ ተመፀኸሙ መለስ ተመፀከሙ ሃይለ ማርያም ተመፀከሙ ሕጂ ድማ ኣቢን ተመፀ the same እዚኣ ያኻታ ሃገር ሓበን ናይ ኣፍሪቃ ክንከውን ኢና ንሕና ዘይተገዛእና ሃገር ንሕና ኢና ዶ ታሪክ ሰሪሕና ዶ እናበሉ ክግዕሩን ክዓፍሩን ዝውዕሉ ኣብ መጋባያ ናይ ዓለም ወፂኦም ግን ቅድሚት ነፀሎም አንፂፎም ዝልምኑ ወላ እውን ኣብ ዝሓለፈ ዓመታት ናይ ተጋሩ ባህሪ እንተዘኪርካ ተመሳሳሊ ኣብቲ ቅድሚ ዓለም ክኸዱ ከሉ ባይደን ኣጥሕናና ኢልካ ባንዴራታት ኣውፂኻ ትልምን ምሸት ክኾን ከላ ፌስቡክ ግን ኤርትራውያን ረሳሓት ከነርእየኩም ኢና አንቱም ድኻታት አንቱም ከም ዝናበልካ ትፀርፍ ስለዚ ክልተ ዓይነት መዝሙር እዚኦም ኢሊት ናይ ኢትዮጵያ ብዛዕባ ኤርትራ ብትዕቢት እዮም ዝዛረቡ ኤርትራ ግን ኣይኮነትን ኣብ መጋባያ ናይ ዓለም ከይዳ ርጡኒ ጥሜት መይተትብል ዳላ ኤርትራ ቅጫ በሊዓ ተመስገን ኢላ ዝሓድር ህዝቢ ዘለዎ ሃገር እያ ድኽነታን ፀገማን ኩሉ ተፃዊሩ ክኸይድ ዝኽእል ካበይ ዝመፀ ዝኸ ምክንያቱ ኣመፃፅኣ ናይቲ ሃገር ብፃዕርን ብድኻምን ብመስዋዕትን ብክንደይ ሽግርን ስለዝኾነ ብዛዕባ እዚ ርእሲ ተመሊሰ ክርእዮ ድሓር ንቐፅል ድሓር OCHA and the Ethiopia Humanitarian INGO Forum. The meeting facilitated the establishment of a unified comprehension among participants regarding the situation in Ethiopia and provided a platform for deliberations on collaborative initiatives aimed at forestalling the exacerbation of food in the nation's most vulnerable regions. Within the course of the meeting, the Ethiopian government elucidated its advancements in enhancing $2 billion at the end of March 23. Government landed in the 2022 was $27.8 billion hub of developed creditor nations. The same after IMF ጉዳይ ኣይተፈታሐሎ ምን ኣሎ እሱ ከይተፈትሐ ከሎ ድማ ጉዳይ ናይ ጥሜት ኣርኪብዎም ኣሎ ጥሜት ከም ወይ ዓፀቦ ንሓንቲ ሙሉእ ዝናብ እትረክብ ሃገር ብዙሕ ፀጋታት ዘለዋ ዝሕዝን ኩነታት እዩ ናይ ብሓቂ ዝሕዝን ኩነታት እዩ ብዛዕባ እዚ እስከ ቅድሚ ኣቐድም ኣቢሉ ፕሬዚደንት ኢሳያስ ዝበሎ ናብ ካልእ ርእሲ ክምለስ እየ ናብ ናይ ሶማል እስከ ነዚያ ንስማዕ እያ to feed its people and mention food security. Can you say that Eritreans, or for that matter, Eritrea has food security, that it doesn't need foreign aid to feed its people and all that? That's the problem in Africa. It's not here in Eritrea, and the way you ask the question always puzzles me, because is the alternative for us aid? And we just simply compare things. If we don't have it, then we'll have to get it from someone. እዚት ማይንድሰት እንታይ ዝብሎ ዘሎ እስከ ብትክክል ቋንቋ ተዛረበና ኤርትራስ ናይ ብሓቂ ድያ ናይ ምግቢ ሓገዝ ዘየድልያ ኣመያ USAID ክሓግዛ ኣይትደልን እያ ናይ ብሓቂ ዲኻ ብምግቢ ነፍስና ክኢልና ትብል ዘለኻ እስከዚ ኣብርሃ ለይሉ ይሓተሉ ናይ ቮይስ ኦፍ ኣሜሪካ ናይ ኣሜሪካ ሚድያ እዩ እቲ ሕቶኻ እኮ ንበዓል ይገርመኒ ኣሎ ኢልዎ ናይ ግድን ዲኹም ንስኹም መፂኹም ከተትሕኑና ኢልና ክንፅበ ዘለና ኩሉ ግዜ ይብሎ ኣሎ ላይክ ሲሪየስሊ ኣፍሪካሲ ነብሳ ፀገም ኣብ ዘጋጠማሲ ከምዚ ንኣምላኽ ትልምኖ ንኣሜሪካ ክንልምን ኣለና ማለትኩም ዲታ ተሓሳስባናትኩም ዋይኖት ነቲ ፀገምናትና ቅድሚ ኣሜሪካ ሃገር ምዃና ሕብረተሰብ ናይ ዓለም ከመይ ኢሉ ይነብር ነይሩ ክጠሙ ከሎ ዋላ ቆፅሊ ድዩ ዋላ ሳዕሪ ድዩ በሊዑ ዋላ ገለ ክሳብ ማይ ዝመፆ ወይ ክሳብ እታ ሽግር ተሓልፍ ተፀሚሙ ይኸይድ ነይሩ ሽዑ ምስ መፆ ካብኡ ተማሂሩ ንዝመፅእ ዓመታት ዘድልዮ ነገር ኩሉ እናተዳለወ ይኸይድ ነይሩ ዋይ ኩሉ ግዜ ንሕና ንነፍስና ከምዘይ ንኽእል ጌርኩም ናባኹም ምልማን ከምቲ እንኩ ዕጫናትና ወይ ትንኩ ክንገብሮ ዘለና ምርጫ ከም ዝኾነ ጌርኩም ትዛርቦ ኢቨን እቲ ሕቶናትካ ንሕና ነፍስና ንኽንክል ወሲንና ዘለና ኢና እዚ ውሳነ እዚ ድማ ምናልባት ንዓለም ኣብ 929395 ዝሰምዕዎ ክኸውን ይኽእል እዩ ህዝባዊ ግንባር ግን ብናቱ ብፅፍሩ ቆፅልን ካልእ ፀገማትን እናበልዐ ከሎ ዝመፀ ውድብ እዩ ስለዚ ናይ ግድን ኣይኮነን ካባኹም ክንፅበ እናበለ እዚ ተሓሳስባ እዚ ስለ ዘለዎ እቲ ሃገር የስ ከርተት ዝብል ፃዕሪ ድኻም ሽግር እናተሓለፈ ዝኽየድ ዘሎ እቲ ዝድለ ዘሎ ዓወታቱን ተበፂሑ ማለት ኣይኮነን ግን እዚ ህዝቢ እዚ ነቲ ዘለዎ ባህሊ ነቲ ዘለዎ ክብርታት ካብ ግራቱን ካብታ ናቱ ፃዕሪ ዳ እምበር ካብ ካልእ ክፅበ ከም ዘይክእል እዚ ድማ ዘኹርዓካ ባህሊ እዩ ኤርትራዊ ክኮርዕ ኣለዎ ወይ ክሕበን ኣለዎ ክንብል ከለና መኻይን ብሉፃት ስለ ዝዘወረ ወይ ገለ ኣይኮነ እንታይ ዳ ብፃዕሩ ዝነብር ህዝቢ ስለ ዝኾነ ስለዘይልምን ክሳብ ዘይለመንካን ዘይሰራካን ኩሉ እትገብሮ ዝሕብን እዩ እዚኣ ድማ ኩሉ ሰብ ዝፈልጣ ሓሳብ እያ ስርቅን ልመናን ዳ እዩ ሕማቕ እምበር ካልእ ኩሉ ጠሚኻ ዲኻ ፅዒምካ ዲኻ ንሽተይ በሊዕካ ዲኻ ትኸዶ ዝሕብን እዩ ዝሕፍር ምክንያት ድማ የብልካን ኤርትራዊ ክኮርዕ ኣለዎ ክበሃል ከሎ ድማ ኤግዛክትሊ እዚኦም ፕሪንሲፕልስ እዚኦም መትከላት እዚኣቶም ስለ ዝኽተል ጥራይ ልዕሊ ካልኦት ዲላታት ስለ ዝሰርሐ ኣይኮነን ንቐፅል Why can't we think of
generating our own resources and capacity to solve this problem. How do we guarantee food security? It involves water and soil conservation programs, extensive infrastructural programs, human resource development, education, health. It's a product. أنت دقل حزبي أنت حياتي قصتنا عيو أجفت نيتي زي كما خاطني زي كلو زي كما خاطني زي كلو كنده حزب نديو أبهم فشفي زلو كنده حزب نديو وابصوت زلو كنده حزب نديو أبعقرقر زلو كنده حزب نديو وابمنا زلو أبقنا حزبي خاط عرام حزبي خاط نوه حزبي خاط عيال حزبي خاط فكر حزبي خاط صنع حزبي خاط ناي بحق تطبقت درفي نتي كوننتنا حزب إيرترا تجلس ناي سعيد برهانو بيج كومبليمنت بدعم تطبقت درفي نقتل جينا ناي زوبا كونتات كملس كلنا أمونغو سوماليان أمونغو إثيوبيان زلو كونتات كابتن زنبر وتري نلعل قطو مليسو رسين الله انتهي تمغنيات listen. The decisions regarding the Ethiopian consulates and ambassador on Thursday take the diplomatic ties between two neighboring countries to a new low following months of tensions. Authorities say the move is a response to Addis Abeba's blatant interference in Mogadishu's domestic affairs. laga bilaabo maanta oo taariikhu tahay أتي كونتات أمونغو رتحادة ورحادة كرتشن إسران أربعة بنوكهو نايزة عمت زيا زجمرة نشدما أبي أحمد مس سومالي لاند ناي حادة ناي أفدق بحر نمتكام ويكا وتهدراو مدبر نمهنات memorandum of understanding ويكا MOU زبحال كابز فرم جميرو اتو كونتات نبزلا نا تناوز أنا كونتاتيو ولا كابز حلفوان سوماليا مس تركي كم دما مسكبتي كال عالم دما أب كم مسكالوت على ما دما دبلوماسيا ولوتي أب UN أب Security Council دما لولاونتن جزاتها واحد نتنا سوماليا كخبر كم زلو انتدمتو بتحت جن اتكونتات قصص صنيعيو من البات حبو إيدنا إمارات كم دما إنجليز ون إيدا بحبو كم زات زلو يرلو أبتوشتي نتمنجستنا سوماليا لمفرراس بزعفة نتاتي زكايزلو إثيوبيا برجت سلازي أبز وانزي أبز حلفة ناي قوام لوت كم زجبرت سوماليا تزارارينا لنا بمسرة نايزي لوتي ناي قوام زتجبرت تباهيلو حنت ستيت كابتن كللات ناي سوماليا مالتيو بونتلاند تبال كابتن فدرال منجسي إيدنا سحبنا لنا بمبال لك كم زناي محبر مشالو كستو سلازق يمن وي كم سلاز جبرة كابتن ناي تحجر كدان كابتن فدريشن ناي سوماليا زبال وزينا لنا بمبال لوخا نادي سابا سديدا سناي سومالي لاند إثيوبيا ولا قام مجمرة واحد ثلاثة كتودون بعفا تزاريبان تنبرت أفتك بحرقيبنا يلون فكرهم تنبرو كأسب غاسكن كم زقدفو زي أنفت بزح كنتات نيرو الزكونتات زي جينا مزازة ما خيت جبرة إثيوبيان سوماليا ناب كينيا شمقلنا كايدا خمسة لو عبز حلفة نيجوبتي منيستر تزاري بنيرو إذا كم زيلو نهلو خلو الزكونتات عبز بعث من جدي هندبت أمباسادرنا إثيوبيا بسوماليا زنبرة نخطرز كالوت قنصلاو قدايات ناي إثيوبيا أبتي بونتلاند ويون أب سوماليلاند زلوون كعصو اتفدرالاو منجسي تزازا محلالي فلو ناي سوماليا مالتيو إزخا نتزلو دبلوما نتزلو صقم escalation نبزل على ترزي كم زخده زتنبه من كونتاتي مالتيو. Starting from April 4th, 2024, the federal government of Somalia has closed down and retracted permission to operate 4 Ethiopian consulates in the cities of Garowe and Hargeisa. The missions must be closed within a 1-week period. All diplomatic staff operating at these two consulates must also leave the country within 1 week. Relations between Somalia and Ethiopia soared when the Ethiopian government of Prime Minister Abiy Ahmed announced signing of an agreement to build a port and naval base with Somalia's northern region of إذا كونتات ناي سوماليا جنوريا لنا سوماليا بتعمي كمزي أفسون كوف زلها جريا بينا ونا كونتن إثيوبيا خدنا إثيوبيا بزم السوماليا تواتت على عالم كابز عبا إثيوبيا كم يجرنا نرديلو أب جنيفا سويسرلاند مالتيو تقابيله سلزي نا إثيوبيا كونتات تهاجر مني زم حضران خطفلت كمان دشجرة كايو سلمنتاي نسو أبي أحمد منقستناتو بزعبا بوليتيكاو قلولاو وشتاو قلولاو ناتنا محاري فتحنا له مستقراي زلو أبزل على ترزي أمونغو تجارنا محارون زلو أمونغو سومالن عفارن زلو أمونغو أمحران أورومون زلو you name it أمونغو أمحران مستيم كالوت كلا زلو اتزلو كنتاتا وشت تهاجر كالا عرستيو كم زيلو نحل وجن نسو توساقي من الصوماليا زقبرو زلو كنتات دمان ريالنا هذا تعي مراحي ويكا
ህዝብኻ ልዕሊ 20 ሚልዮን ሓደ 4 ዕፅፊ ወይ 5 ዕፅፊ ናይ ህዝቢ ኤርትራ ህዝቢ ኤርትራ ክንዕቆ ከሎ 3 ሚልዮን እናበሉ እዮም ዝገልፅዎ 5 ዕፅፊ ናቱ ህዝቢ ናትካ ብደርቅን ብጥሜትን ተለብሊቡ ኣብ ትግራይ ከምኡ ሪናዮ ዘይንፈልጥ ኣብ 34 ዓመት ጥሜት ኣለና እናበሉ ኣብ ካልእ ክልላት ኣብ ኣምሓራ ብዙሕ ፀገማት እናሃለወካ ከሎ ንዑ ገዲፉ ግን ንሱ ምስ ሶማልያ ኣብ ወጥሪ ይርከብ ኖርማሊ ጉዳይ ውሽጣዊ ኩነታቱ ኣቐዲሙ ንዑ ክሰርሕ ዝግባእ ነይሩ ትመርሕነት ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ኣብ ኢትዮጵያ ግን ተሃገር ፍጹም ክርዳእካ ዘይክእል እቲ ኣካይዳ ናታ እዚ ኣካይዳ እዚ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ሓንቲ ዘረባ ጽቡቕ ጌር ገሊፅዎ ነይሩ ኣብ ኣኸይደ ከፍልጥ ተሓር ክንሪያ ክንፍትን ኢና ንቐፅል Somaliland, which declared independence from Somalia in early 1990s, a move that is still not recognized. On Wednesday, Ethiopia's Ministry of Foreign Affairs said it received a delegation from semi-autonomous region of Puntland in Somalia and discussed ways to cooperate, particularly in security areas. In what seems to be a response, the Somali Ministry of Foreign Affairs ordered the Ethiopian ambassador to leave. The Ministry of Foreign Affairs is hereby directed to submit this official document to the Ethiopian government and inform its ambassador in Somalia to leave for his country for consultations. ስለዚ እቲ እዚ ናይ ኣምባሳደራት ምስጓብ ከምኡ ድማ ዲፕሎማስያዊ ኩነታት ምዕፃው እዚኣቶም ኣይግበሩ ዳንበር ንውግእ ዘተንብሁ ኩነታት እውን እዮም ሓደ ሰብ ኣምባሳደር ጥሪዙ ኣምባሳደሩ ተስሒቡ ምስቲ ሃገር ዘሎ ዲፕሎማስያዊ ኩነታት ይበትኽ ኣሎ ድሕሪ ዲፕሎማሲ እቲ ካልኣይ መንገዲ እንታይ ውግእ እዩ መብዛሕትኡ ግዜ ስለዚ እዚ ኩነታት እዚ ናበይ ገፁ ክኸይድ ይኽእል ህዝቢ ሶማል ድማ ነቲ ካብ ኢትዮጵያ ዝመፁ ተፃብኦ መብዛሕትኡ ግዜ ንኢትዮጵያ ከም ሓንቲ ወራሪትን ገባቲትን ሃገር ገይሩ ስለ ዝወስዳ ወላት ውሽጣዊ ዘለዎ ፀገማቱ ኣብ ዝሓለፈ እውን ሪኢና ኢና ንኩሉ ረሲዑ ናብ ኢትዮጵያ ንክቕንዕ ፀገም ከም ዘይብሉ ናይ ኢትዮጵያ ፀገም ምስ ዝሓለዩ ኣብ ውሽጦም እቲ ሕንፍሽፍሽ ዝጅምሮም ዘሎ እምበር ናይ ኢትዮጵያ ስጋት ከለኹ እቲ ኩነታት ኣብ ሓደ መስመር ከምፆም ዝኻለዩ ኣብ ዝሓለፈ እውን ክኢላታት ናይ ሶማል ዝበልዎ እዮም ኢትዮጵያ ንዓና ንኸተጥፍ ዝሓሰበቶ ንሓድነትናን ነቲ ሃገር ከም ሓደ ዩናይትድ ንክትከውን ዓብ ሓገዝ እዩ ኮይኑ ብምባል ነቲ ሕማቕ ተበግሶናቶም ብፅቡቕ ከም ዝተርጎሙ ወይ ንፅቡቕ ከም ዝተቐየረሎምን ገይሮም ክገልፅዎ ከለዉ እውን ርኢና ንሽተይ ንስማዕ ድሕሪኡ ናብቲ ኔክስት ኣርእስና ተክሰግር In February, while in Addis Ababa, the president of Somalia blamed Ethiopian government for trying to block his access to African Union headquarters during a summit there. Addis Ababa denied the claim. Efforts by the Intergovernmental Authority on Development member states of Djibouti and Kenya to bring the two leaders closer and resolve impasse are ongoing. Somalia maintains that. So እዚ ሓደ ኩለታት ከሎ ክኸውን ከሎ ኔክስት ድማ ነዚኣ እስከንረ again እዛ ደርፊ እዚኣ ልክዕ ነቲ ዘሎ ኩነታት ስለ أنت دقل حزبي يا تحياتي قصة كغنا عيو أجفات نياتي زي كما غاتني زي كلو زي كما غاري زي كلو كنده حزب نديو أبحم فشفي زلو كنده حزب نديو وامسوت عزلو كنده حزب نديو أبعقرقر زلو كنده حزب نديو وابن منازل نملس ኔክስት ቶፒክ ናተይ ብዛዕባ ወርቂ ክኸውን ቅድምቲ ናብ ናይ ራሻ ኩነታት ምስጋረይ ጉዳይ ናይ ወርቂ ከመይ ኣሎ ምክንያቱ ሓደ ካብቲ ባህሪ ተፈጥራዊ ሃብትናትና ኤርትራ ድማ ዓዲና እንደገ ትሰዶ ዘላ ወርቂ እዩ ዕዳጋ ናይ ወርቂ ከመይ ኣሎ ብደረጃ ዓለም እስከንረዮ ናበይ ገፁ ከይኸይድ ኣሎ እዚ ድማ ባሕርና ተደላይ ወርቅና ድማ ንሰማይ ገፁ ዝኸይድ ዘሎ ክብል ዘገደደና ኣብ ታርሲ እውን እዚ Bitcoin and stocks aren't the only assets hitting all-time highs. If you want to buy an ounce of gold, it will currently cost you more than ever. Bullion jumped to nearly $2,260 an ounce on Tuesday. A large market, a very liquid market, lots of speculators move. ታይም ዝብሉ ዘለው ዕዳጋ ናይ ወርቂ ወይ ካ ተደላይነት ናይ ወርቂ ካብ ካልእ ግዜ ኣብ ሬከርድ ሃይ ኣብ ጥርዚ ደረጃ ኣብ ሂስቶሪካል ሃይ ኦል ታይም ሃይ ዘሎ ዋጋ ናይ ወርቂ ከምኡ ድማ ተደላይነት ናይ ወርቂ እዚ ድማ ካበይ ዝተበገሰ እዩ ካብቲ ኣሜሪካ ይኹን ኤውሮጳውያን ሃገራት ዝኽተልዎ ዘሎ ፖለቲካ እቲ ሪዘርቭ ከረንሲ ዝበሃል ወይ ድማ እቲ ዓለምና ንሃብታ ንምድላብ ወይ ንምዕቃብ ናይ ሃብቲ ዝጥቀምሉ ዝነበሩ ባጤራ ናይ ኣሜሪካ ዶላር ከምኡ ድማ ዩሮ ናይ ጃፓን ገለ ነይሩ እዚኦም ሃገራት እዚኣቶም ግን ንዘለዎም ቁጠባዊ ፀገም ንኽፈትሑ ወይ ድማ ነቲ ዝኽተልዎ ዘሎ ዝንቡዕ ፖለቲካ ውግን ዕግርግርን ንኽሽፍኑ ትሪልዮናት ገንዘብ ፕሪንት ይገብሩ ስለ ዘለው እቲ ገንዘብ ናብ ወረቐት ይቕየር ኣሎ ብኮቪድ ዝጀመረ ብናይ ዩክሬን ዝቐፀለ እቲ ኩነታት ናብ ዝበኣሰ ኩነታት ናኸደ ክኸይድ ከሎ ሃገራት እንታይ እየን ዝገብራ ኖ ሃብትና ብወርቂ ኢና ክንሕዞ ንኽእል ስለዚ ኣብ ከርስኻ ወርቂ ዘለካ ሃብትለካ ወርቂ ንደገ ትሰዲ ዘለኻ ሃብትለካ መሊስካ ክትትም ኢኻ ምናልባት ኣብ ዝሓለፈ ዓመታት ካብ 70ታት ወላ ካብ 60ታት ተመሊስካ እንተሪኢኻዮም ንዓለምና ንቁጠባ ላዕልን ታሕትን ዘብሎ ዝነበረ ነዳዲ እዩ ዋጋ ናይ ነዳዲ ክውስኽ ከሎ ሃገራት ዓረብ ብጉልበት ይድስምዓን ዋጋ ናይ ነዳዲ ታሕቲ ክወርድ ከሎ ድማ
ቅልውላው የጋጥመን ነይሩ ነዳዲ ተደላይ ከሎ ወርቅ ግን እና አገዳስነት ናቱ እና ዓዘዘ ይመጽእ ኣሎ መሊሱ ድማ ከዓዘዘ ኽእል እዩ ስለምንታይ ዓለምና ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ንዶላር ከም ሓደ ቀዋሚ ባጤራ ንኩሉ ንግዲ ዘድልየካ ካብ ወርቂ ንላዕሊ ዶላር የድልየካ ተባሂሉ ሰብ ብዶላር ይኽዝን ነይሩ ኣብዚ ሓለፈ ዓመታት ግን ቫልዩ ናይ ዶላር ብቕልጡፍ ከንቆልቆል ይረአ ኣሎ ሃገራት ድማ ኩላተን ስጋት ተሰሚዕወን ቻይና ሬከርድ ሌቨል ወርቂ ባዕላ ከተውፅን ወርቂ ክትገዝእን ትጓየላ ካልኦት ሃገራት ድማ ተመሳሳሊ ወላተን ሃገራት ኤውሮፓን ኣሜሪካን እውን ናብ ወርቂን ዝጎያ ዘለዋ ስለምንታይ ባጤራናተን ወረቐት ምዃኑ ስለ ዝፈልጣ እዚ ድማ እንታይ ማለት እዩ ንኤርትራ ጉድ ኒውስ እዩ ምክንያቱ ዕደና ናይ ወርቂ ኣለዋ ጥራይ ዘይኮነስ ብዙሕ ናይ ወርቂ ቦታታት እውን ትረክብ ስለ ዘላ መሊሱ ንቁጠባናታ ንላዕሊ ክወስዶ እዩ እቲ ናይ ፖታሽ ዕደና እቲ ናይ ሓፂን ዕደና እቲ ናይ ካልእ ዕድላ ዘለዋ እዚ ንባዕሉ ነታ ሃገር መሊሳ ናብ ዝበለፀ ክትከይድ እያ እዚ ድማ ምስቲ ናይ ራሻ ፅንሕ ኢለ ክርኤ እንታይ ማለት ክኸውን ከም and pushing these prices higher, but also being held up by sustained strategic flows from both central banks and retail. Different investors cite different reasons for the rise. For one, the safe haven have a reputation to maintain or increase in value during a period of inflation. The Federal Reserve expected to start cutting rates this year, but emphasizing that there wasn't any rush to cut rates. The outlook for gold is growing rosier. But again, in a rate environment where it's going to hang around where it is for now, I think that we'll probably see higher volatility in the gold price because people are going to be punting and expecting to see when the rate cuts will eventually come. In the meantime, gold demand in China has been pronounced in recent quarters. As gold prices rise, they also drive the gold recycling market in China. So China طلب ናይ ወርቅናታ ኣብ ዝለዓለ ደረጃ እዩ ዘሎ ናይ ነዳዲ ጠለብናታ እውን ከም ወትሩ ስለዚ ኤርትራ ወርቅናታ ክትኩዕት ከላ ኣብ ጠለብ ዘለዎ ዕዳጋ ትኸይድ ዘላ ጠለብ ዘለዎ ማርኬት ስለዚ ወርቂ እንተለካ ኣብ ከርስኻ ጽቡቕ መጻኢ ይጽበየካ ኣሎ ማለት እዩ ወርቂ ኣብ ዓድኻ እንተለካ ጽቡቕ ነገር ኣለካ ንቅድሜኻ ምክንያቱ ኣብ ከርስኻ ዘሎ ማዕድን ቫሊናቱ ኣብ ዕዳጋና ጎደለ እንተኸይዱ ትርጉም የብሉን ተርጆምኒ እቲ ተደላይ ዝነበረ ማዕድናትካ ዋጉና ጎደለ ከሎ ከተውፅእ እንድሕር ጀሚርካ ክትከስር ኢኻ እቲ ንስኻ ኣብ ከርሲ መሬትካ ተዋሂብካ ዘሎ ፀጋ ጥቕምናቱ እናልዓለ ክኸይድ ከሎ ግን መመሊስካ ንኽትብትም ይገብረካ ኣብ ቀዳመይቲ ክፋል ናይዛ ቪድዮ እንታሪና ቀይሕ ባሕሪ ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ስለዚ ቀይሕ ባሕሪ ናይ ኤርትራ ኣፍ ደገ ባሕሪ ናይ ኤርትራ ተደላይ ብዙሓት ሃገራት ብፍሉይ ዓይኑ ዝጥምትኦ ጎሮሮ ናይ ዓለምና ኮይኑ ዘሎ እዩ ኣብ ልዕሊኡ ድማ እቲ ኤርትራ ዘለዎ ፀጋታት ድማ ብደረጃ ዓለም ተደላይነቱ እናዓዘዘ ይኸይድ ኣሎ ወርቂ ብግልኻ ክትሕዞ ፅቡቕ እዩ ግን እንተበዚሑ ድማ ከም ግሊ ንበዓል እውን ሪስክ ስለ ዘለዎ ጥንቃቐ የድልዮ የስ ክህልወካ ክኽእል ኣለዎ ወረቐት ዘለካ ባጤራ ዶላር ዲገለመለ ዘለካ ኣብ ካልእ ኢንቨስት ክትገብር ዓቕሚ ዘይብልካ እንተኮይንካ ወርቂ መሓዝ ፅቡቕ እዩ ወርቂ መሓዝ ፅቡቕ እዩ ብዘይካል ዓለም እንድሕር ካልእ ኢንቨስት ክትገብር ዘይትኽእል ኮይንካ ዓቕሚ እንተዘይብልካ ኣፍሪካ እንተለኻ ንኣብነት ካልእ ምርጫታት ድሕር ዘይብልካ ክትገብሮ ዘይትኽእል እንተኮይንካ ወርቂ ገዚኻ መሓዝ እቲ ዝበለፀ ቤት ወይ ከዓ ዝበለፀ መንገዲ እዩ ኣብ ከርስኻ ወርቂ እንተለካ ድማ ኤርትራ ከም ኤርትራ ዝኣመሰለ ሃገራት ፅቡቕ ነገር ይፅበየና ኣሎ እስከ ምዚ ወርቂ ትኸይድ ነዚያ ንስማዕ Led by Vice. Russian delegation visits northern and southern Red Sea regions. A senior delegation from the Russian Federation, led by Vice Admiral Vladimir Kasatonov, accompanied by General Flypos, Chief of Staff of the Eritrean Defense. So, ጉዳይ ናይ ራሽያን ኤርትራን መመሊሱና መቀረን መመሊሱ እቲ ኩነታት ድማ እናበሰለን ዝኸይድ ዘሎ ኩነታት ኢና ንርኢ ዘለና ሓንስከ በዚያ ሪፖርት ካብ ኤርቲቪ ዝመፀት ፅቡቅ ጌርና ብኣ ጌርና ክንጅምር እሞ ድሕሪኡ ኣነ ናተይ ትንተና ክወስኸልኩም ክፍትን እየ Okay, let's go. ኣብ ኤርትራ ዑደት ዝፍጽም ዘሎ ብምክትል ኣዛዚ ሓይል ባሕሪ ምክትል ኣድሚራል ቭላድሚር ካስተኖቭ ዝተመርሐ ላዕለዋይ ልኡኽ ፌደሬሽን ሩስያ ብሓለቓ ጠቕላላ ስታፍ ሓይልታት ምክልኻል ጀነራል ወልደ ዮሃንስን ላዕለዎት ኣዛዚ ሰራዊትን ኤርትራ ተሰኒዩ ትማሊ 3 ሚያዝያ ኣብ ዞባታት ደቡባውን ሰሜናውን ቀይሕ ባሕሪ ልምዓታውን ትሕቲ ቅርፃውን ቦታታት በፂሑ
ልኡኽ ሩስያ ብዕደቱ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ዓሰብን ኣብ ከባቢኡ ተደኪኑ ዝርከብ ወደብን ደሴት ሓሌብን ኣብኣ ዝርከብ ትካል መስርሕን መጸገንን ጀላቡ ወደብ ዓሰብ ኣብ ዓሰብ ሰቒር ዝርከብ ትካላት ኮርፖሬሽን ዓሳም ትካል መፍረ በረድን ከምኡውን መጸግዒ ጀላቡን መመንጨው ንፋሳዊ ፀዓትን ብሩዓሰለ ተዘዋዊሩ ተዓዚቡ ብዘይካዚ ምስ ፌደሬሽን ሩስያን ካልኦት መሻርክትን ብሓባር ክስርሓሎም ዝኽእሉ ኣብ ዕዲ ጢዖን ገላዕሎም ዝተደኮኑ ጨናፍር ኮርፖሬሽን ዓሳ መዐሸጊ ጀላቡ تحت غرسي مفرن عقابن بلدن كالوت أقدس قطباو تحت غرساتن كمون تاريخاوي دسيت نخرة بسيحو لومي 4 ميازي دمنا لوخرسيا استراتيجيكاو قطباوي أقدس نتاب زلوان دسيتات حاراتن حاسمتن كمون مارسا قلوب أبز بسحلو نتاريخن استراتيجيكاوي أقدس نتن نايت كباب زبلكت مبرهتو هايبوان زعودة زي أكل نايتي أبتحت غرسي ساعات عدنا حرشة هابت بحري وتهدرون صدتاون كمون كالت صلاتات أمونغو إيرتران فدرالشن روسيان تجماميري زلزم دنا نمدلدال نمعماغون مچو بايتان مفتارن أمونغو مرحتن لعلوة سمزن كلتي أنها قرات زكايد نبور ناي ممخارن حسابات ناي ملواتن نتفتاتيو أبتعودت أزاز حيل أير ميجر جنرال تخليها بسلاسي أزاز ماكل سلطان حيلتات مكلخال ميجر جنرال رمضان عثمان أولياي أزازي إز مبراغ بريغادر جنرال أبراهام عندهم حلقة ستاف حيل بحري كولونيل ملاكة تخل مريم أزازي إزدو بحيل بحري ليتنال كولونيل قويتو أم كيداني كمون كوميشنر بحالون سبورتن أمباسادر زمدة تخلية تساتفة ميرام እንታይ ንርኢ ኣለና ኤርትራ ድሕሪ ነዊሕ ብድሆታት ኣይ ቲንክ እቲ ብድሆታት ናይ ኤርትራ ኣብ መወዳእታ ደረጃ በፂሑ ኣብዚ እዋን እዚ ፅቡቕ ነገር ሰናይ ነገር ኣብ ቅድሚያ በፂሑ ከም ዘሎ ኣብቲ ከውታ ናይ ለይቲ ተወዲዩሲ ጩራ ብርሃን ኣብ ንሪእየሉ ደረጃ በፂሕና ኣለና እዚ ድማ ራሽያ ናብ ኤርትራ ስለ ዝመፀት ወይ ምስ ራሽያ ስለ ተሰማምዓና ኣይኮናን ኖ እቶም ንዓመታት ንኤርትራ ክትርኩመሽ ዝፀዓሩላ ዝደኸሙላ ብዙሕ ነገር ኢንቨስት ዝገበሩ ንሳቶም ሕልምናቶም እቲ ዝደለይዎን ዝተመነይዎን ኣይሰለጦምን በንፃሩ እታ ኤርትራ ክትጠፍእ ዝደልይዋ ዝነበሩ ሓይልታት ኣብ ኢትዮጵያ ንባዕሎም ኣብ ጥፍኣቶምን ኣብ መወዳእታ ሰዓታቶምን በፂሖም ኣለዉ ኣሜሪካ እውን እንተኾነት ብዓለም ደረጃ እትኽተሎ ዝነበረት ፖሊሲ ውፅኢታ የምፅእ ኣላ ንኣብነት እንታይ ንርኢ ኣለና ሓደ ፍሉይ ባንድ ናይ ራሽያ ህዝቢ ምስ ህዝቢ ርክብ ንምግባር ኣብ ኣስመራ ዝተፈላለዩ ምርኢታት ይገብር ከም ዘሎን እዚ ድማ ውፅኢት ናይቲ ተመዲቡ ዘሎ ብድሕሪ መጋረጃ ንቅድሚት ክኸይድ ተደልዩ ዘሎ መደብ ምዃኑ ኤርትራ ከም ካልኦት ሃገራት ንነገራት ኣተዓባብያ ናይ ምንጋር ባህሪ ስለ ዘይብላ እምበር እቲ ኩነታት ብትክክል ራሽያን ኤርትራን ኣብ ሓደ ስምምዕ ተበፂሑ ከም ዘሎን እዚ ድማ ኣብ ዝቕፅል ነቲ ኩነታት ናይ ክልቲአን ሃገራት ከምቲ ኣብ ቅድሚ ሕጂ እውን ገሊፀልኩም ነይረ ራሽያ ካብ ኤርትራ ብዙሕ ነገር እያ ትደሊ እዚ ትደሊ ክብል ከለኹ ክትረብሕ ክትምዝምዝ ኣይኮነትን استراتيجيكاዊ ኣገዳስነት ናይ ኤርትራ ንራሽያ ልዑል እዩ ምክንያቱ ራሽያ ቅድሚ ሕጂ ኣብ 1990 ሕብረት ሶቪየት ክወድቕ ከሎ ብውግእ ኣይኮነን ተሳዒሩ they know their history ታሪኾም ፈልጡ እዮም ሕብረት ሶቪየት ኣሜሪካ ብውግእ ኣይኮነትን ስዕራቶ እንታይ ዳ ብዕፅዋ እያ ስዕራቶ እንታይ ማለት እዩ ሕብረት ሶቪየት ምስ ዝኾነት ሃገር ክትነግድ ከም ዘይትኽእልን ኣብ ዝኸደቶ ድማ ከም ትኽበብን ዓለም ከም ትፍንፍናን ብምግባር ንበይና ኣብ ውሽጣ ስለተረፈት ምስ ግዜ ቆንቁና ከም ትመውት ገይሮማ ማለት እዩ ፋሕፋሕ ከም ትብል ገይሮማ ፑቲን ነውስታት ሓደ ታሪኻዊ ስሕተት ኢሉ ዝኣምነ ፑቲን ምዕራባዊ ሚድያ ከም ዝብሎ ውጥቀት ናይ ሕብረት ሶቪየት እዩ ነይሩ ስለዚ ናይ ሕብረት ሶቪየት ደጊሙ ከምፅኦ ከም ዘይክእል ይፈልጥ እዩ ነታ ዘላታ ደታ ተሪፋ ዘላ ራሽያ ከምኣ ገይሮም ክብትንዋ ሕብረት ሶቪየት ኣንዩሶም ናብ ራሽያ ኣትሪፎማ ነዛ ራሽያ እውን ክብትንዋ ብዙሕ መደብ ከም ዘለዎም ፅቡቅ ገይሩ ፈሊጡ ኣሎ ስለዚ ነዚ ካብዚ ጥፍኣት ክድሕን እንድሕር ኮይኑ ምሱ ኣብ ጎኑ ዝስለፉ ተባዓት መራሕቲ ዘለዎን ሃገራት የድልዮ ኣለዋ መን እዮም እዚአን ሃገራት እዚኣተን ዓበይትና እሹም ክኾና ክእላ ኤርትራ ሓንቲ ካብኣተን እያ ሎሚ ኮነትን ኤርትራን ራሽያ ፅቡቅ መርገፂ ከም ዘለዎ ኣፍሊጣታ ልክዕ እቲ ኩናት ምስ ተጀመረ ኣብ ጀነራል ኣሰምብሊ ናይ ዩኤን ምስ ተገበረ 5 ሃገራት ጥራይ ሓንቲ ካብኣተን ኤርትራ ነቲ ኣብ ልዕሊ ራሽያ ዝግበር ዘሎ ኩነታት ወይ ከዓ ንራሽያ ክኹንኑ ኩለን ሃገራት ዓለም ክኹንኑ ከለዉ ኤርትራ ግን ኣይኮነነትን ፕሬዚደንት ኢሳያስ ስለምንታይ ዘይኮነን ከም ዝበልዎ ንራሽያ ስለ ዝፈቱ ወይ ስለ ዝደንገፅኩ ይኮነን ናይ መትከል ሕቶ እዩ ኔቶን ኣሜሪካን ዝገብርዎ ዘሎ ኩነታት ኣብ ዝሓለፈ 30 ዓመት ፅቡቅ ገይሩ ስለ ዝርዳእና እዚ ኩናት እዚ ራሽያ ከም ዘይጀመረቶ ፅቡቅ ገይሩ ዝርዳእና
ስለዚህ ድማ ኢና ብመትከሊና እምበር ራሽያ ክትፈትወልና ወይ ክድንግፀና ኢልና ኣይኮናን ኢልዎ እዚ ከዓ ነቲ ናይ ነዊሕ ኣጠማምታ ዝነበሮም ነቲ ዘለዎም ኣጠማምታን ርድኢትን ድማ ክንምንታይ ዋጋ ከፊሎምሉ ክብል ከለኹ ነዚኣ እስከ ስምዕዋ I'm happy because I shed my blood for my people. My legs are Eritrean, my eyes are Eritrean, my everybody is Eritrean. I started the struggle. I'm going to finish it. I'm not sad. I'm not. እንታይ ይብላ ኣሎ ዓይነ ስውር ኣካላቱ ድማ ዝተጎደ እዩ ኤርትራዊ ተጋዳላይ እዚ I'm not sad. ኣይሓዝንን እየ ከምዚ ዓይነት ዋጋ ናይ ኤርትራ ምኽፋለይ ደመይን ዕንተይን ኣፅምተይን ኩሉ ምኽፋለይ ኣይሓዝንን እየ ምክንያቱ ዕላማናተይ ኤርትራ ናፃ ንክትከውን እዩ ነይሩ ብምባል ልብኻ ዝትንክፈካ I really feel sad ብሓቂ የሓዝን ዋጋታት እዚኣቶም ዝኸፈልዎ እቶም ንኣሽቱ ወለዶ ድማ ከምቲ ዝድለ ክብሪ ክንቦም ኣይፀናሕናን ኣብዚ ዘለኹም ብዙሓት ክብሪ ትህቡ ዝነበርኩም እዮም ኣነ ኣብ ሂወተይ ክሳብ ሎሚ ንቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ዘንጢለ ይፈልጥን እየ because I feel proud በቲ ዝተገበረ I'm very proud በቲ ዝተገበረ ቃልሲ but ከምቲ ዝድለ ድማ ኣብ ቅድሚት ንኾነምፆ ኣይፃዕርና ከማይን ንዓይ ዝኣመሰሉን ሰባትን ድሕሪ ሕጂ ግን ኣነ ናተይ መብፃዕት እንዴ ናይ ታሪክ ናይ ኤርትራ ኣብ ዓለም እቲ ዝበለፀ ታሪክ እዩ ናይ ኤርትራ ናትና ስለ ዝኾነ ዘይኮነሲ ካልኣይ መወዳድርቲ ምናልባት ኣነ ክሳብ ሕጂ ኣይረኸብኩሉን ስለዚ ብዝከኣለኒ ኤነርጂ ንዑ ዘንፀባርቕ ኩነታት ንክገብር ኩሉ ዝከኣለ ንክገብር እየ ስለምንታይ ናትና ታሪክ ስለ ዝኾነ ወይ ናትና ታሪክ እዩ ክንኮርዓሉ ይግባአና ግን እቲ ታሪክ እቲ ድማ ብፍፁም ኣናይስካ ክረአ ዘለዎ ኣይኮነን እዚኣ ጥራይ ክንፈልጥ ኣለና ንመለስ ኣብታ ርስናትና ድሓር ፅነ ኢለ ክምለሳ ስለ ዝኾንኩ እዚኣ ለንቀነ ሓንቲ ቪድዮ ካብ ኤርትራ ድመፀት ኣላ እዚ ናይ ራሽያ ኣብ ኣስመራ ዝገበርዎ ተርኢ እስከዚያ ንእሽተይ ንርኣያ ተሪኡ ክምለስ እያ ናብታ ርስቲ not this one ሓንሳብ ፅንሑኒ ብዙሕ ቪድዮታት ስለ ዘለኒ ከብለልኩም እየ እዚኣ ግን ደስ ኢላትኒ ነይራ I hope I find that song ደርፊያ ከማንሳ እዚኣ እያ መስለኒ ደስ ኢላትኒ ነይራ ሰሚራ ጓል ኣስመራ እናበሉ ኣብ ሲነማ ሮባን ህዝቢ ኤርትራ ህዝቢ ኣስመራ ብባህልና ኤርትራ ገይሮም ከኽብርዎ ፈቲኖም ወይን was the last time ኣሜሪካ ከምዚ ዓይነት ክብሪ ባህልናን ንደርፍታትናን ዝሃበት ኣሜሪካ ይትህብን እያ ኣሮጋን ስለ ዘለዎም ናቶም ባህሊ ጥራይ ስኻ ክትወርሶ እምበር ናትካ ንዕዖም ኣይግድሶምን እዩ ትዕቢት ናይ ኤውሮፓን ኣሜሪካን ኣነ ኣሰልችኒ ስለ ዝኾነ ከምኡ ዝብለኩም ፅሊ ስለ ዘለኒ ይኮንኩን ከማይ ፅቡቕ ዘጋጠመ የለን ግን ጀስት ኣብ ኣፍሪቃ ዝኽተልዎ ትዕቢት ደረጃ ክትሪኦ ከለኻ ናይ ብሓቂ ፅቡቕ ኣይስማዓንን እዩ ራሽያ ድማ ኣብዚ እዋን እዚ መሻርክቲ ንነዊሕ ክቕፅሉ ዝኽእሉ ምሳክ ክኸዱ ዝኽእሉ የድልይዎም ኣሎም ከም ኤርትራ ተኣመሰለት ሃገር ክረኽቡ ከለዉ ድማ I am very sure ፑቲን ኣብተን ቅድሚት ካብ ክሰርዐን ዝኽእል እዩ ምክንያቱ ጎረሮ ናቶም ነዳድን ጋዝን ወርቅን ብምሻጥ እዩ ቤን ገይሩ እዩ ዝሓልፍ ብቀይሕ ባሕሪ ገይሩ እዩ ዝሓልፍ ኣብ ቀይሕ ባሕሪ ዝኾነ ኣካል ጠጠው ተቢልካ ምስ ሕጂ ዘሎ ደረጃ ናይ ውግእ እንታይ ክገብሩ ይኽእሉ ስለዚ ረብሓ ናቶም ከብሕስቱ ኮይኖም ኣብቲ ናይ ኣራብያን ፔኒንሱላ ኢራን ኣላቶም ኣብ ክትሕግዞም ትኽእል እያ ኣብ ቅድሚት ኣብዛ ቀይሕ ባሕሪ ግን ዝኾነ ይኹን ሓይሊ ዝሕግዞም ስለዘየለ ኣብ ቀይሕ ባሕሪ መፂኦም ረብሖም ከብሕሱ ከም ዘለዎም ፍሉጥ እዩ ስለዚ ራሽያ ድማ ብምንታይ ሓያል ኣብ ዕደና ኣብ ኩሉ ፅላት ናይ ዕደና እቲ ዝበለፀት ሃገር ኣብ ዓለም ራሽያ እያ ምክንያቱ ቁጠባናታ ኣብ ዕደና ዝምርኮስ ስለ ዝኾነ ስለዚ ኖውሌጅ ትራንስፈር ፍልጠት ናይ ምስግጋር ድዩ ምስቲ ቁጠባ ናይ ኤርትራ ዘለዎ ደረጃ ብቐረባ ተተሓሒዙ ክኸይድ ዝኽእል እዩ ኣብ ግብፂ እቲ ዝዓበየ ፀዓታዊ ዲጋ ዝሰርሓሎም መኒ ራሽያ ሰሪሓትሎም ሃይድሮ ኤሌክትሪክ ፓወር ስለዚ ኣብቲ ዓበይቲ ፕሮጀክታት ዓብ ተመክሮ ዘለዎ ሃገር እያ ኤርትራ ድማ ኩሉ ዝደለየቶ ምሽ ንሳ ክትሰርሖ ጥራይ ዘይኮነሲ ኣሜሪካን ኤውሮፓን ንኸይትሰርሖ ዕንቅፋት እዮም ክፈጥሩላ ፀኒሖም ስለዚ ብቐጥታ ምሳ ብሽርክነት እንካን ሃባን ብዘለዎ መንገዲ ምሳ ክሰርሕ ትኽእል ሃገር ረኺባላ እዚ ድማ ዓብ ብስራት እዩ ኤርትራ ምናልባት ኣብታ ኔክስት ኣርስቲ ክሰግር ሎሚ ግን ኣገዳሲ ትሕዝተለኒ ነዚያ እናሰምዐ እዚኣ ሓፍትና ብዙሕ ደርፍታት ከምዚ እንድያ ትገብር ደስ እያ ኻ ትብለኒ እቲ ደርፍታት ናታ ትሪኣክት ትገብሮ እዛ ደርፊ እዚኣ ግን ብትግረያ ኣነ ንእሽተይ ከለኹ ፅቡቅ ገይረ ዝፈትዋ ደርፊ እያ
መልእኽትና እታ ግን I don't know ተረዲዋ ዳ ትሰስዕ ዘላ ግን ሓንቲ ካብተን ክላሲካል ጥንቲ ደርፊ ናይ ትግራይ እዚኣ ዓርኩ ምስ ገደፈቶ እናማረረ ዝደረፋ ደርፊ እያ really pure ስምዒት ኣብታ ደርፊ ሓደ ብሓደ ስምዒት ኣብታ ደርፊ ኮፍ ኢሉ ዘሎ very emotional እያ ቅድሚ ክንደይ ዓመታት ስለ ሰማዕኳ ከምዚ ኢላ ክደርፋ ሪኣክት ክትገብረላ ምስ ረኣኹ really ደስ ኢላትኒ ምዝ መልእኽቲ ስለዘይ ኣይትኸይድኒ እያ ግን it was very nice song بفلاي أب تجري نتفلتو تجري نزرداكم very powerful message يزلوا بفلاي أفكاري كان تجريفات كاس لذي I hope تردي وات درت سالات اللي تخونجن ناي تجري درف غاب مخانو دسيلو النهاي لما لا سجي حنتي برتع زبالات ملقطات كريكم في التنينة let's go بزي ناي والي حاجة نرديهم أنا شو عدت شو تبعت تيجي بره لأنه علىكم كم تيتونو الناس مثلا نكلم هذي حش أنت تتقويرو أنت تتقوي روح دي حيشيو كن من تاي ساكو ود ملس باقيتاج وليدي خاطا يخلك تكاي مينستر كويدو جاي ود مرحا وين تاي قبر كم دنورت فلتها فحمزه عبد الدين كيس كاكو اما خدت كميت هو كم دنور كاغيتاچو ام دي انا يكاريرنا اجا عدنا مسي خاون بتفعل عليه بفلتينا نابي كدسو عارف دي بتعملكم دبرتين سالسايكم امسي تتلو قليهم ترى راديهم ولا تقرأت على حاجة جوهم ومسحهم كليتهم تدي ترى راديهم حاجة وسيهم بيجي ترى أنا قلي هاو ينابي تزوار فلا يتفرجون ولا تناين عقب ناس تنبوعات قالت هو نسمع بوي وهم يتمثل لمتى قريتها أبزح قرزي ورقي يلا ندادي يلا نحرشة حبتي يلا أبزح قر قالوا زبها ناي قطبة حيلي نناقشت وانا وشكرات نمفتح زخين عقمنا قطبة يلن مريرة ناي سنكولان قاب عقمون العلي خيدو سلازرلقن بزقات عمزي دهر حجي من قستنا زقودايد بزقونا يقول من قدي بساقطي يقول بزتفل علي حطوطات حنكاقا خفكت كان زي كونه ثم زمارورو أقال سنكولان أتبقهم خفلتوه بزقات عمزي دقاقيمة خقول صوت دل قطاي زي تفتنا يرلن دارقا جنة مفتار رأي تاريفون بار زي تفتنا نقر يرلن زتوها لجنزمنا معاشي زوها بنا بعدا سلادي أنا خم لبوا بزقات عمز غلو ذلي معر عقمنا زاب فيديو ديا عند كابتن أنا كمكم استبهلي فلتني رجنا فلتاني نيرة زي رقيبة فلتني نيرة بريزنت سياس نامريكا وين راشا وين خال تراي كونن تبع ويكا مرير زربات زرب أبحك استمركوسه ولا بيرتراونيو سنكولا نيرترا لعلمانهم كبري جبوم لعلمانهم كحصاي جبوم لعلمانهم صبونا جري جبوم أنت زي بالكا أنت تجبر بحسوتنا حاسة خيام تنبر نو يبلناني خاطب تدي بالكا يبلناني خاطب حتى زلاتك يا كتجبر لهم كل هلكا بحفش عجن أتي قلت سقين كمزراب حدا كابتي بحرنا يرتراك خون زلوي بحسوت تسفاكتو بي بالكانسب زلكا كنا تطريقة again أب قالس زلو زسنكله زتسوي قد ما قدامنت كوهبو بهجنا تيو تكوننات جن موسيقى عدو دي هيك عدون إذا زربازيا نسمع لنا أنت بزيا لين كنا زرهبكوا and I really want you أب إير لينك خيتكم كتريوا إذا channel زيا أنت كابتن دس بلن تحسوتات تقرب زلك أبير ترايو سكسمعوا زادر فيزيا نتي مرت نايك عالسنا هزبير ترى تقلت يا سكسمعوا بزيا لمن الباب يتبدل لا تقسموا حميدة عدا الفجر ومساء تاتا لمن الباب يتبدل من ذا الحشوم كتباي لا تقحى ترقبايل كتتكال قلباي تاتا مناق التاريخ حقا قلب محربا من سبق ساقمكو تماثل ايريكو نخفاتا فنجا
حمر وكبا يتهيا بتبحبو من ده حضر واو نبعت تمثالك this is very very deep لا درفزيا نتا دجنا زباغم بارز خونت نقفايا تدريفا ዛ ደርፊ እዚኣ ወዲ ሸኽ ይደሪፍዋ ምናልባት ኣብ ኤርትራ ዝዓበኹም ብፍላይ ኣብ መታሓት ዝዓበና ከረንት እዩ ዛ ደርፊ እዚኣ ብጣዕሚ ሰብ ዝፈትዋ ደርፊ እያ ነቲ ታሪክ ንሳ ተሰኪማቶ ዘላ ጥራይ ዘይኮነሲ ናይ ብሓቂ ብፅቡቕ ዝተፃሕፈትን ዝተዘየመትን ደርፊ እያ እዛ ሓውና ደራፋይ ድማ ልክዕ ምናልባት ካብ ወዲ ሸኽ ንላዕሊ እውን ኣፀቢቑ ደሪፍዋ ክብል ይኽእል ነቲ ታሪክ ናይ ነቕፋ ብትክክል ኣብቲ መወዳእታ ነዛ ደርፊ ኸይድኩም ስምዕዋ እንታይ ዝብል ተስፋ ይገብር ነቕፋ ዝግባኣ ክብሪ ክወሃባ ልዕሊ ካልኦት ከተማታት ክትከውን እዩ ዝብል ምክንያቱ ነቕፋ እታ ድጀን ህዝባዊ ግንባር ነቲ ኩሉ ፀላይ ነቲ ኩሉ ዝነበሮ ፈተነታት ናይ ፀላይ ከምክን ዝገበረቶ ሓንቲ ስለ ዝኾነት ናይ really like this song ንእሽተይ ኣስሚዐኩም ዘለኹ ከይድኩም ኣብታ ቻነል ስምዕዋ powerful ዝኾነ መልእኽቲ ብዛዕባ ነቕፋ ኩሉ እቲ ኩነታት ኣብቲ ቪድዮ ዘሎ ኤርሊንክ ትብል ተምፅኦ ዘላ ቪድዮታት ብጣዕሚ ደስ ዝብለኒ ትሕሶታት ክርኢ ከለኹ ድማ ናባኹም ከመሓላልፎ ክፍትን እየ ካን ህዝቢ ይሃቦ ኣሜሪካዊ እኮ ብጥሜት ኣብ ጎደና ኮ ዝሓድር ዘሎ ሎም ስለዚ ንመን እዮም እዚኦም ራይትስ ረድኤት ህዝብኹም ይጠምሉ ሎሞ ረድኤት ተቐበሉ ንሕና ብፅፍርና ክንነብር ኢና ግደፉና ሰሪሕና ክንነብር ንደሊና እንተኢልካ ዩኤስኤ ዝበሃል ኣሎ ሓደ ናይ CIA መጋበርያ ንዑ ሂዝልካ ብሽኮቲ ገለ ሒዚ መፅእ ዕፅ ፍናቱ 30 አንቴና ዝተኸላ መካይን ንሓደ ዓዲ ብሽኮቲ ክትትኸይድ እሞ ብሚልዮን ዓመት ዘይወፅእ ስላያዊ መርበብ ተኺልልካ ኸይዳው ነዚ ኒና ረድኤት ክንቅበል ጉንብስ ክንጥልዕ ጉንብስ ክንብል ንሕና ንምንታይ እንታይ ስለዝሰኣና ንሕና እኮ ኣብ ርእሲ ወርቂ ኢና ኮፍ ኢልና ዘለና ቀዳምነትና ግን ሰሪዕና ኣለና ሃገር መጀመርያ ብክልተ እግሪ ደው ትበል እዚ ቀዳምነትና ስለተኸልና እምበር ስለዝሰርዕና እምበር ቁጠባ ብኸመይ ይኸይድ እተን 7 ቀዳሞት ዓመታት ድሕሪ ናፅነት እያው ኣብነትና ዓለም ንዓና ተላልፎ ንዓለም ጓንቲ ናይ ኣሜሪካ ንህዝቢ ይሃቦ ኣሜሪካ ንሕና ዘለና ንፈልጥ ተጎንቢና ንፈልጥ ለሚና ንፈልጥ يقولنا فهم سنة كل عام فهم تستاهل رأي مسافر من نادر نيم خلنا لا رأي شيء إحنا نقول قبل كنا نسرع في عالم برا يحسن نعم أقدر مكان أنت خارج على الأملاك نقدر ميتين من الحين تجاي لنا نيو نقدر ميتين هيزل لنا مكاننا ودينا هنا حاجاتنا توديه حسننا توديه سلام وديه هذا ما حد يقول ميتين ونشاف لنا نعم هذا اللي أحد ذكي أول ذا سلوك ذكي دقوم صدرهم حزام عدم قاتو دقوم عدم أبكي بحرامتي ما نمزغل أن نزلوا حمبسوا أبكي بحرام حسوك مرعو دقوم أبغى يوم كترفوا دقوم أبغى يوم تفيد يعني كونينا عدم قاتو يا ملغت زيا نفس وقفنا نسمع زلنا استعملنا من قد كنا تكبره بس نفسنا قال كذا كنا تزلنا انا بس نفسي نالبات مسرحنا تي سالت الله نيرترا عدي كيدي ابتك طبعا مبربار بقدي الجامعه كبركت كم زلني حلافنتنا تي تقبيل الله نالبات لو مدي صباح كغبرو السنه غزي حتى كونكل نفس وقفنا كن لو متنسيخ محافلكم كيدي كلكم ما يتم تقولوا صبو نيرترا كن كابانا وصاي كالي كما عبل ازخل يلا نسدما مجمريا كم توريستس كوينا اب كاب ايرتراويان اب دغ زلو اب اوروبا اب امريكا زلو اب سعوديه زلو نيرترا فيكيشن زخدو اتوم كابتم اب دغ زلنا اتوم زحش ايرتراويان يزبل سلامتاي زي اتوم اب كالا عالم بزحسرن بزطعمن فيكيشن كحلفو وي عرفت غزي كحلفو يخلو نيرو اكن دخون بغد نتن ز اخلاق ገንዘቦም بزخبر ايرتكيت قريصوم اب منابرنا ኤርትራ ምቹ ኣብ ዘይኮነሉ ግዜ ብዓቕሞም ነቲ ቁጠባ ንኽሕግዙ ኢሎም ሓላፍነት ተሰኪሞም ዝኸዱ እዮም ነዚኦም ሰባት እዚኣቶም ከም ስሱዓት ዝቆፅር ሕብረተሰብ ኣለና ጌጋይ ድማ ኤርትራዊ ንኤርትራ ቫኬሽን ዝገብር እቲ ዝያዳ ንኤርትራ ዝሓልየላን ዝፈትዋን ዘኽብራን እዩ ምክንያቱ ኣብ ዝኾነ ይኹን ካልእ ዓለም ብዝሓሰረ መንገዲ ኣብ ዝበለፀ ገማግም ናይ ባሕሪ ኮፍ ክትብል ትኽእል ኢኻ ከም ናይ ዓድኻ ግን ኣይኮነን ልዕሊ ኩሉኻ ነተን ሃገራት ኢኻ ተማዕብል ዘለኻ ስፔን ከድካ ቫኬሽን ክትገብር ከላ ቁጠባ ናይ ስፔን ኢኻ ትሃንፅ ዘለኻ ቱርክ እንድሕር ከድካ ግሪክ እንድሕር ከድካ ኣይዶኖ ናብ ዝኾነ ቦታ እንድሕር ከድካ ነተን ሃገራት ኢኻ ተማዕብል ዘለኻ ፅቡቕ ገበርካ ምናልባት ቶም ሃገር ከጣቁልካ ማያጣቁልካን እዮም ህበዮም ክብሉካ እሶም ምክንያቱ ፀሊም ግን ካብ ካልእ ከድካ እውን እኮ ክብሪ የብልካ ብዙሕ ግዜ ስለዚ
ብስተኻለካ መጠን ሃገርካ ህነፅ ሃገርካ እንተ ተሃኒፃ እዩ ክብሪ ዝወሃበካ ዓድኻ እንተ ሃኒፅካ ክብሪ ዝወሃበካ ስለዚ ኩሉ እቲ ክንገብሮ ንኽእል ዝከኣለና መንገዲ ናብ ሕብረተሰብና ብንኽእሎ መንገዲ ክንፅዕር ሓላፍነትና ክንስከም ከም ዘለና እናተማሕፀንኩ ናይ ሎም ኣርስታብ ዝኹዴ ጂ ድራር ቁፅሪ 2 ትብል ዳላ ቻነል ስለምንታይ ድራር ፎር ኣፍሪካ ዘይትጥቀም ኢልኩም ድራር ፎር ኣፍሪካ እውን ዓፅዮማ ድራር ፎር ኣፍሪካ ኣብ ቪድዮ ክፅዕና ይክልኒ እየ ዘለኹ ነዚኣ እውን መሰናክል ገይሮም ለየ ነይሮም ድሓን ሓይሽ ሕጂ ግን ይነቨር ኖው ክምል ተመሊሶም እውን ክዓፅኡ ንኽእሉ ብፍላይ ናይ ፖለቲካ ክገብር ከለኹ ገለ ፀገም እናፈጠረለይ ስለዚ ጂ ድራር ቁፅሪ 2 ከትኩም ሳብስክራይብ ግበሩ ፕሊዝ ዝኾነ እንተሎ ተዳሊና ኣብዚ እዋን ቪድዮታት ብዙሕ ገብራ ይኮንኩና በኣ ግን ሳብስክራይብ ተገበርኩም ብጣዕሚ ሓጋዚ ምኾነ ነይሩ ነዚ ስራሕና እናበልኩ ናይ ሎም ኣርእስቲ ኣብዚ ክውድየ ኣብ ካልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ድሓንኩ ንብለኩም ምዝያ መልእኽቲ ክገድፈኩም እየ ፕሊዝ ወትሩ ነዚ መልእኽቲ እዚ ናብ ካልኦት ከም ዝበፅሕ ግበርዎ ፖዚቲቭ ኤነርጂ ናብ ካልኦት ንክሰግር ምዝያ ጠንቲ ሜሎዲ ክገድፈኩም እየ ሰነለይ ኣብ ዘለኻ ሊኻ ብፅንዓትካ ብሩህ መፃኢኻ እዛ ኤሪትራና ክንደይ ባሕሪ ካብ ሙሉእ ዘሪ ንዓኻ ትፈሪ ህዝቢ ዓንተቦ መልሐቕ መላዝቦ ተሓስስ ሰልሚ ሎሚ ከም ትማሊ ኣሚነ ኣሚነ መሬቱ ንዓኻ ሒዘ መሲነ ኣሚነ ኣሚነ መሬቱ ንዓኻ ሒዘ መሲነ ሰነለይ ኣብ ዘለኻ ሊኻ ብፅንዓትካ ብሩህ መፃኢኻ እዛ ኤሪትራና ክንደይ ዛሕሪ ካብ ሙሩፅ